انسان تخستینا ایمان محمد کے کس جان تینا حاضر کس جان تینا حاضر قربان محمد کے انسان تخستینا ایمان محمد کے استار دے ہو تھوبے داشام صوب دیگر پیدا ہو پینٹ ہونا داؤ رگیرو جمر استار دے ہو تھوبے داشام صوب دیگر پیدا ہو پینٹ ہونا داؤ رگیرو جمر داہر شو فرش زمین کل داہر شو فرش زمین کل تالان محمد کے انسان تخستینا ایمان محمد کے کس جان تینا حاضر کس جان تینا حاضر قربان محمد کے انسان تخستینا ایمان محمد کے دل دست خس ساہے نی اس تو جغر جونے ایتس نی پینٹ اونا رو جسم دی ترجونے دل دست خس سائے نی اس تو جغر جونے ایتس نی پینٹ اونا رو جسم دے ترجونے ایتس نی فدا کے ساتھ ایتس نی فدا کے سکدا جان محمد کے انسان تخستینا ایمان محمد کے کس جان تینا حاضر کس جان تینا حاضر قربان محمد کے انسان تخستینا ایمان محمد کے صلی علی خوانس خوانس نے دروداتے راہی نکھے سوڑا نکھے سلاماتے صلی علی خوانس خوانس نے دروداتے رائی نکھیس اوڑا نکھیس سلاماتے دا حسوت
تی خسرب پر داہو سوت تی خسرب پر ذکران محمد کے انسان تی خستینا ایمان محمد کے کیس جان تینا حاضر کیس جان تینا حاضر قربان محمد کے انسان تی خستینا ایمان محمد کے حکمات تھی اٹھنی ہونا کھل زندگی تدفس قیامت نہ دے یا رب دیدار او نہ کرفس حکمات اٹھنی اونا کل زندگی تدفس قیامت نہ دے یا رب دیدار او نہ کرفس کل عمر تخستینا کل عمر تخستینا پہچان محمد کے انسان تخستینا ایمان محمد کے کیس جان تینا حاضر کیس جان تینا حاضر قربان محمد کے انسان تخستینا ایمان محمد کے اے دوست مرے شاکر ہونا نصیب دیدار نیکیس حشر سے خواہ ڈھکسنی او دے سرکار اے دوست تمہارے شاکر اونا نصیب دیدار نیکے سشرٹی سے خواہ ڈکسنی او دے سرکار چار لفظ دا کلماٹی چار لفظ دا کلماٹی خلان محمد کے انسان تخستینا ایمان محمد کے کیس جان تینا حاضر کیس جان تینا حاضر قربان